آئی تنک ایوک من نہ، بلکہ منی لوگی ہم لوٹتگی۔ من وتی نیمگا پہ ہو کت، بلے لوگی درگتا نہ۔ اے ہبر نہ انت کہ منی لوگی موجرے و ہچ جاہ نہ روت، ہچ جاہ نہ روت۔ بلے بازیں مچی، سور و سربر، پرس و پاتیایا وت دور داریت۔ البت ناعلاجی دگہ برے۔ دعوت دئیگا رند بے تواری ء جمبراں مان شانت۔ من دل ء وش بوتوں کہ من چو ہما کلمانٹ ء شموشگ بوتگاں، شموشگ بوتگوں۔ ہبر چش انت کہ یک کلمانٹے سانگ بوت و سوری چست و ایر بنا بوت و دزگواراں آرا گوشت، تئی سانگ بوتگ۔ گوشتی، باور نہ کن۔ بانور کلہ کنگ بوت و دزگواراں گوشت، تو نوں کلہ ء نشتگ ئے، تئی سور بوگا انت۔ گوشتی، باور نہ کنت۔ شپ گوست، روچ بوت، سالونک کورگان ء برگ بوت، بانور ہم سمبھینگ بوت، ورگ و چرگ ات، دزگوارانی ہندگ و مسکرائی ات۔ ہبر ہمیش انت کہ سور بوگا انت و کہ باور نہ کنت۔ پد شپ بوت و تہاری مان شانت و ڈولانی پد گومبگ ات۔ سالونک را پہ نکاح بانور گسا برگ بوت۔ دزگوہاراں بانور نیمگا چارت و بانور سر جہل بوت۔ کلمانٹ ء وتی سور باور بوت۔ من کلمانٹے نہ اوں، بلے چو ہما کلمانٹے وڑا من ہم باور بوگ نہ ات کہ من بلوٹ انت۔ من بلوٹ انت کہ منا میر سور ء سہی و روگ کپیت، بلے کہ میر کوٹہ ء سر بوتگ و من وت نہ دیستگ، بلے گرد گوانکوئے سرا حال داتگ انت۔ گرد گوانکوئے سرا حال داتگی۔ روچ و گوشتگ ات کہ بلے من انگت ء ہما دومی کلمانٹے وڑا دل ء جیڑگ ء آں نہ، بلکہ دپ ء ہم دارگ نہ آں، دارگ نہ آں کہ بلکہ من شموشگ بہ باں۔ چنائی ء من اے ہبر ء وش اتوں کہ من شموشگ بہ باں۔ من شموشگ بہ باں و من ء دور روگ مہ کپیت۔ ہمے ہاترا یک بیگاہے ء من وتی ہمکار ء را گوشت کہ میر ء سور بوگا انت و من ء سلاہ جتگی، نوں بے تواری انت۔ اگہ میر ء سور ء من ء برگ نہ بوت، گڑا من گرد گوانکو ء کلوہی دیم دیان، دور انت خراسان پہ کلونکئی نان ء۔ کلوہی دیم دیان، دور انت خراسان کلونکئی نان ء۔ ہمراہ کار بے توار ات و من ہم بے توار بوتوں۔ بلے انگت دل ء ٹپ ٹپ ات۔ دل اے ہبر ء ہمراہداری کنگ ء نہ ات کہ سور ء بار زورگ ء اینکہ دور روگ کپیت۔ پدا پشت ء کار یلہ بیت و منی کار ء وہد ہما انت بن انت کہ منیگی نہ انت۔ عطا شاد ءِ دل ہم منیگی نہ انت، بلے ہمک کار دلکش نہ بنت۔ انگت منی واہگ اے کہ من شموشگ بہ باں، تاکہ من وتی کار کت بکناں۔ بلے وشیاں ہاتونیں جن نوشنت، بلے وشیاں ہاتونیں جن نوشنت، سکیاں برات گوں مرکباں اوشتنت۔ سور وشی انت و، سور وشی انت و سنگت ءِ وشی ءَ گوں بوگ المی انت و پدا سنگت ءِ سور گوں وتیگاں نہ دگراں بہ بیت، گڑا روگ الم ءَ بیت۔ بلے منی سرا امیت و ناامیتی ءِ جمبر ساہیل ات۔ روگ و نہ روگ، روگ و نہ روگ ءِ گڑا منجتوں۔ گد گوانکو ءِ ہمک توار ءَ پد لرزتوں، توار جنگ مہ باں۔ بلے دو سوت پیغمبر ءَ را نہ رستگ، من چطور رسیت؟ آ سرکار ءِ سور ءِ روچ ءَ ساری ءِ شپ ءَ من میر ءَ گوانکو جت کہ باند سہب ءِ ادارہ 10 ءَ شمئے زورگ ءَ کایاں۔ باند سہب ءِ ادارہ 10 ءَ شمئے زورگ ءَ کایاں۔ سہب ءَ من ساجو بوتاں۔ سہب ءَ من ساجو بوتاں کہ بلکہ گد گوانکو توار کنت و میر در ءَ اوشتوک بیت۔ وہد گوزگ ءَ ات، منی دل وش بوتوں کہ نوں میر منی زورگ ءَ نہ انت، بلے چوش نہ بوت۔ وہد گوست و میر ءَ من ءَ گوانکو جت کہ در ءَ بیا، من پیداگاں۔ در ءَ بیا، من پیداگوں۔ من گس ءَ در آتاں و ڈک ءِ سر ءَ اوشتاتوں۔ ساعتکے رند گاڑی سر بوت و من گوں میر سالونک ءَ گاڑی ءَ سوار بوتوں، رہادگ بوتوں۔ کوٹہ سیٹلائٹ ٹاؤن ءَ میر ءِ برات و دگہ مردمداری یاتتنت و کمے دیراں رند ما کل دیم پہ سئے ءَ رہادگ بوتیں۔ دل ءَ گوشتوں میر مزنیں دزکے جتگ و سامی و تربت یلہ کتگ و سئے ءَ سور کتگ۔ چوش نہ زانتگی کہ دور انت خراسان پہ لنکئی نان ءَ۔ روتاک نوائے وطن کوٹہ۔ عبدالغفور دبرخاس کون ملنگ۔ منتواروں واجہ باز باز۔